الله أكبر يهين قدوشة سمو آمنا من القرآن مخلوق اللفظ المنزل مخلوق هنا آمنا من تقبلوا نقرنه يا لمن شك يا لمن ترتر لا من دنو. السلام عليكم. الحمد لله انقدي حقا بحقنته الله لا ساين جيتا مسجانا يقر يا حقيقة بتام ياسازنا نقدراتون قرطو قرآن متلوان كليلا بوتا مخلوق متلوان كليلا بوتا كذا عبارة وسدمو من دنو كالاتشو أدمتو آمنا من القرآن مخلوق اللفظ المنزل قرآن مخلوق نو አይደለም ነው ከዛ በኋላ ደግሞ ቆርጦ ስለቀጠለው እንደገና ደግሞ ከታ አድርጎበታል ድምጹን አዳምጡት በድጋሚ ትኩረት አድርጉና አምነን القرآن مخلوق اللفظ المنزل ኤዲቲንጉን እንኳን በቻለበት በጣም ነው የሚገርመው ወይ ኤዲቲንጉን እንኳን ማስመሰል አልቻለበትም በዚህ ልክ ማለት ነው ውርደት الناس يتناقروا النقر جن أدمتوا يمتنع أهل السنة من إطلاق عبارة القرآن مخلوق علماء أهل السنة يهنن عبارة متكمن كالكلوال من مالت قرآن مخلوقنا ويميلون عبارة قرآن مخلوقنا ويميلنا قلالة ويم قال يهنن متكمن كالكلوال ممنوعنا بلوال ولو بقصد الألفاظ والأصوات المنزلة اندوني سبكتكو هي يوردون لنبي يورد الله شون ان مصحف بلن من تراو مصحف بلو سيدنا أبو بكر سيموتن يهن نوكو يفلكوبت دمصي هونون فيلالي هونون بيلم منكوان بوسطو السن اسبو بعفو القرآن مخلوق مالت يكلكلا لا يكلكلا ይህን ማለት ክልክል ነው። ተመልከቱ እንግዲህ ቁርአን መخلوق አይደለም ነው ያሉት።